ہاں۔ ہاں شعیب، ککڑا اٹ کنگا ئے تو، ہاں؟ شیم برابر ایں۔ گاو سرگوات من زیر گزائیران برو واگے گنج۔ انگو، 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 انگو۔ رات را چہ بونڈا گونا؟ اودا بونڈا گونا۔ واقعی، بلے نہ گوشے مارا رات ککڑے 2 کلو والا گونے۔ پورا مارا وہ پاسے گونے۔ دروت و پر مہر سلام۔ مرچی ما شمارا وش اتک کنیں وتی یوٹیوب چینل ءَ پلیں مکران ءَ۔ و ما مرچی اتکگیں یک پکنکے ءَ، پکنک پوائنٹے ءَ۔ اے جاگہ شما درست زانے کہ ما ہر ٹیم ہمدا کائیں پکنک ءَ۔ و مرچی ما یک سنگتے کمی محسوس کنگا ایں۔ آ ادا نہ ایں، آ وتی گژنگیں لاپ ءِ ساڑینگ ءِ ہاترا در ملک ءَ شت، درانڈیھ بوت۔ اللہ آئی ءِ کاراں شر کنات و اللہ آئی ءَ سوبین کنات۔ و آ عبدالجبار، عبدالجبار مرچی مئے کرا ساڑی نہ ایں۔ ہمے واسطہ ما وت گپ جنگا ایں، ما وت ویڈیو بنانگا ایں۔ چے شت راج؟ صحیح وشی آوا۔ چاہ ہم پریں۔ چاہ تقریباً نوں تیار ایں۔ آ راج، ہاں۔ حالاں بدے۔ حال بادشاہ خیر ایں یار۔ چون پکنک؟ پکنک مئے شر ایں، مئے بچکے سنگتے کمی بس یکے شتا ولایتا۔ او۔ او شتا ولایتا، مرچی مارا پکنک لگیا کہ چوش پکنک آوادگے۔ یا سنگتے کمی ایں بس بے توکا۔ آئی گپ ابر، آئی گپ دیوان۔ مر دیما پیداکاں۔ گیر کائے گئے، ترا یاد آئے گئے۔ یاد آئے گا یہ منا۔ شکر کم مرچی۔ چاہ شکر کم راج؟ آؤ۔ آؤ۔ آؤ شکر نا۔ بارے چار ٹیسٹ ءَ گریں۔ چو بلے ہراب نہ، وش ایں۔ وش ایں، جست سنگتا جست کشا۔ ہاں۔ موسم شکر کم ایں؟ شکر کم ایں۔ ہاں۔ زیادہ نہ، کم۔ راج اشیں بھائی پکنک ءِ گوشتاں اڑینگا ایں۔ و آپ چرم جنگا ایں گوشتاں، راجا گوشت ششتا۔ اور بھائی راج گوشگا ایں کہ مارا یک سنگتی ءِ کمیاں جتا، آ عبدالجبار ایں۔ وتی گژنگیں لاپ ءِ آس ءِ توسینگ ءِ واسطہ شتا، درانڈیھ بوتا، اللہ آئی ءِ کاراں شر کنات، آ سوبین بات۔ راج تو چے شے اے بارا؟ ہاؤ۔ آئی ءِ کمی ترا محسوس بوگا ایں؟ کمی محسوس بوگا ایں مرچی۔ او آئی ءِ کمی محسوس ہم ترا بوگا ایں؟ او مرچی یک نوکیں سنگتے مئے گوما ہوار بوگا ایں۔ ہاؤ، نوکیں سنگتے مئے گوما ہوار ایں مرچی۔ مرچی ہوار بوگا ایں۔ بوگا ایں نوکی۔ نوکی پیداک یا نسیم ہمراہی ءَ۔ نسیم ہمراہی ءَ۔ پیداک بلے تنی ءَ گاراں۔ بلے کایاں۔ کایاں، ہاؤ۔ ودارے مارا۔ ما فون کو، شما رستگیں آزیانا۔ مندا بیتگاں۔ مندا بیتگاں۔ مندا چ پیداکاں۔ ہاؤ۔ ودارے مارا۔ ودارے، ہاؤ۔ چاراں بے۔ اچھا، مسعود تو حالاں بدے، بارش آستی چون ایں؟ بس برابر ایں۔ مرچی تو سنگ پچی بنانے کا دل مانگے؟ انشاءاللہ مرچی سنگ پچی اڈ کناں۔ بلے۔ ماشی سنگتاں دوست ایں سنگ پچ۔ بلے سنگ پچاں انچیں وڑے ءَ بکن کہ راج و اے دگہ سنگت وتی لنکوکاں بگساں۔ انشاءاللہ۔ آ راج عالم تے کجا گو؟ بلے بونڈا چاری میں روکے انا۔ ہاں۔ بونڈ روکے بلے نوشے مارا ککڑے گونی، پسے گونی، یہ بونڈی بونڈا تا ما۔ چھتو؟ نہ وہ ایرانا، بلے بونڈی بونڈا تگی۔ اے ککڑے واسطہ باز ایں زانا راج؟ سک باز ایں۔ یہ ہما پسی ہے کہ؟ یہ پسے پادے واسطہ شر ایں۔ ہاں، شر ایں بلے۔ پسی بھی شر ایں۔ نیم سوچی کنے۔ ہاں۔ آ راج۔ ہاں۔ مسالہ وات کنگا ہے؟ مسالہ وات کنگا مرگا۔ زنا اشکر تیار ہے شما؟ اشکر تیار ہے، برابر ہے۔ ہاں۔ او نوں ماشی وات کنے، ترا ہی کنے۔ بلے۔ بسم اللہ کنے۔ ابھی۔ بس ہر اندے ایدے حالی آ چو زرے مسئلہ پکو شما ہچ کارن یات۔ ورگ نہ بو اندے۔ ورگ نہ بو، ہو۔ چچو گوشت دا زوال بوتا اشکا۔ 10 قسم مسالہ پکو۔ جاگہ برابر ہیں۔ 10 قسم مسالہ پکو، 10 قسم مسالہ۔ جا منا جلدی جلدی پر۔ اے ہمارا اندی۔ آو، اسو گوشت بجا۔ مش تاما بر مشو یارا ابو، ہو۔ مشو حال دیگه ملا۔ دو الطاف پہ لے۔ مسعود شہر کو، مسعود شی برابر ہے، مسعود الطاف دکھ کو۔ را شہر بھی، ہر بھی۔ صحیح نہیں ہوا، بابا، اڑ گیا۔ اشکر سارے دیں، سارے دیں۔ اشکر دکھ تو۔ سنگا دکی، سنگا دکی۔ ہاں، سنگا دکی، سنگا سے جاری بو۔ سنگا دکی۔ سنگا تو گرم بھی پرواہ نہیں۔ چست کنے اوشی، چتا چست کنے۔ سنگا دور کنا۔ مانے یک سنگے ایری شتر وزن پر۔ اللہ، چطور راج؟ نشان نہ؟ ہاں راج، حالاں بدے، نی وہ تیار بھی، شپ بھی۔ تو بھر چاول تیار نہ ہے؟ ہاں؟ چاول تیار ہے نا؟ چاول ہاں، پھر رنگا تیار نہ ہے۔ اچھا، آپ پھر نوکی، ہاں؟ ہاں۔ گڑا چیچو ٹائم لگی؟ ٹائم دے لگی، گھنٹے 2 گھنٹے لگی۔ ہاں۔ ہاں۔ ہاں راج۔ ہاں۔ برے نوکے سنگت اتکا؟ نوکے آو۔ آو؟ آو۔ کجا؟ دیوان اشتا۔ شے نسیم اتکا ساڑی ایں دیوانا۔ اے مئے نوکے سنگت اوتی بلوچ چہ گومازی اتکا مئے کرا۔ مئے دیوانا ترا اوتی جان ما وش اتک کنیں۔ منتوار جان، منتوار۔ وشنام بات۔ الطاف بلوچ۔ مسعود، تو چی گوشگ لوٹے بارے؟ ما ہمے گوشگ لوٹاں کہ راج مرچی یا شعر بجن یا شعر مارا بادیں بسنائنی راجا۔ را تو چی شے بارا؟ چارے بارے شعر جنے یکے۔ ہاں۔ ہاں۔ شعر۔ بیا او سر گوات منا زیر گو زہیران برو۔ بیا او سر گوات منا زیر گو زہیران برو۔ واگے گنجیں درا سر کا فقیران برو۔ واگے گنج درا سر کا فقیران برو۔ بیا او سر گوات منا زیر گو زہیران برو۔ مرچا گمنام وفا دلبرانی بازارا۔ واہ۔ مرچا گمنام وفا دلبرانی بازارا۔ نسیم جال کن۔ ہاں، مسعود، حالاں تو تیار ہے نا؟ تیار بوگا انشاءاللہ، 5 منٹ دلا بدار۔ 5 منٹ تو کہاں؟ یا کہ ورگ مبی۔ چطور گھنٹہ ہی بیتی زنا؟ گھنٹہ ہی بیتی۔ برابر ہے ماشاءاللہ، ہاں۔ ماشاءاللہ وشیں بوئے۔ برابر ہے؟ بس چستی کن۔ ہاں۔ نیلے کے کپی۔ اے سنگ پچ۔ اچھا، گلیں چاروکاں، اش بوت مئے پکنک، مئے ورگ بوت تیار۔ وہاب پہ بٹا کشگاں، گشینگاں، اش انت مئے گوشت۔ مسعود شوہازا بنائینتا، باریں چطور ایں۔ او بٹ اشیں وہاب بلوچا بنائینتا۔ او ہمے وڑا مئے یوٹیوب چینل ءَ چاراں بے، سبسکرائب کنے، کمنٹ کنے، شیئر کنے، لائک بھی دیے۔ او ما شمارا کنے اجازت، اللہ ءِ باہوٹ ءَ۔ راج۔